ویورز، الحمدللہ میں اپݨی نیو کار گھندا پیاں تے تہاکوں چیک کروینا پیاں۔ میں آکھیا پہلے نا ویوریں اپݨے کوں چیک کروا گھنوں گݙی کہ کینجھی گݙی ہے، کہ کیا سین ہے۔ پچھے ویورز میکوں ݙسیسن کہ کیڑھی گݙی میں گھناں، تے تساں میں کمنٹ سے لازمی ݙسیسو کیڑھی میں گݙی گھناں۔ گودا اے گݙی میں مہران تے 15 ماڈل ہے، کافی اچھا مطلب کنڈیشن ہی کھڑی ہے، سب کجھ ریئل ہے، کوئی مطلب فیک وغیرہ چیزاں کوئی نہیں پاتیاں ہویاں، سب ریئل ہے۔ تے گݙی وی چنڳی کھڑی ہے۔ تے میں کہ چلو ویوریں کوں ݙکھا گھنوں چلا شلا کے، تے میں اونویں سکھدا ودا، میں کہ چلے سکھ گھنساں نا، پچھے میں گݙی لازمی گھنساں۔ میݙی خواہش تاں ہے گودا میں گھنݨی ہے ہونڈا سیوک، تے حالی ہونڈا سیوک دے پیسہ کوئی نہیں اتنا، تے میں کہ چلو یار مہران گھن گھندے سے، بعد اچ نا تساں جلے فل سپورٹ کریسو نا، بھرا تہاݙا نا ہونڈا سیوک گھن آسی، ٹینشن نہ گھنو، ہونڈا سیوک گھنسوں۔ گݙی ونڄ کے اساں سروس کروائیے تے اتھاں کھڑا ݙتے سے۔ میں کہ چلو یار ایکوں سروس کرواؤں نا، چنڳی نہیں لڳدی پئی۔ جلے سروس تھی ویسی نا، گودا پروٹوکول پوزا بݨ ویسی۔ اساں گیٹ شیٹ لہا ݙتے نی، ماحول شول بݨا کے اوں گودا گݙی سروس کر ݙتی ہے۔ تو پتے نہ وت اساں ݙنڈے پنج تھی ڳئے سے۔ گݙی جلے سروس تھئی ہے نا، میݙا فل موڈ بݨ ڳئی۔ میں کہ گودا بس پیسے ݙے کے نا گݙی اے چھک گھنوں رات ہی رات۔ اوں چلو میں کہ ٹینشن نہیں گھنݨی۔ گودا اتھوں پوزا شوزا بݨا، گودا کال آ ڳئی گھر والیں دی، انہیں آکھیا گودا سبزی گھدی۔ میں آکھیا میں کار گھنݨ دے چکریں تساں سبزی دے پیسے لوئی رہو۔ گودا اتھوں اساں سبزی شبزی گھدی ہے۔ میݙے کزن آکھیا چلو یار میݙے واسطے وی گھدی آ سبزی، تیݙے کولوں پیسہ تاں ہے پیا۔ میں آکھیا نہ کر گودا، ای تاں نہ آکھ، اونویں گھنݨی ہے تاں گھندے سے۔ گودا اساں اتھوں نکتھے سے، میں رستے اچ آیا، ماکھی والا ہک آ ڳئی دوست، ماکھی شاکھی لہنا پیا۔ تساں اکثر لوگ نا ماکھی کھانے ہوسو، دیسی ماکھی بڑا چس والی ہونی ہے۔ اے تاں پہاڑی ماکھی ہے، 5-6 کلو گودا ماکھی لتھی وی۔ تے کوئی پوزا وی، میں اوکوں آکھیا یار چیک کروا، میکوں ݙتی ہے، ٻیا دوست ٻیٹھا یوں کھادی ہے، مطلب کمال ماکھی آ وی گودا، کوئی چس آ وی۔ میں جلے کھادی ہے نا، ماشاءاللہ ویورز، اوئے ہوئے، کوئی چس وی گودا، کوئی کمال ماکھی آ وی، میکوں تاں چس آ ڳئی۔ گودا اساں اتھوں نکتے سے، میݙے کزن نویں جی ایل اے چھکی ہے، 22 ماڈل، انہاں کوئی پوزا وی۔ میں آکھیا گودا اے گھندے پیسے، میݙے کزن آکھے گودا ایندے پیسے ٻہوں زیادہ ہن۔ میں آکھیا اندازہ کتنی ہوواں کہ 55-60 لاکھ دی گݙی وی۔ میں آکھیا ٹینشن نہ گھن، میکوں مطلب ویور سپورٹ کیتی پن، میں ہونڈا سیوک گھنݨی ہے۔ گودا ہونڈا سیوک نہ گھنسوں تے اے تاں کھڑے تھی ساݙا یاما۔ گودا اکثر میں رات دا کم کرݨ وینا نا، میں ایں گݙی کوں چھک وینا۔ ٻہوں سارے حالات ٻہوں ڈاؤن ہن، تہاکوں پتہ نویاں نویاں گݙیاں چھک گھندن۔ میرا کزن ولی اسلام آباد وچوں، میں آکھیا گودا ڄلدے سے اڄ مطلب شام دا کوئی ماحول شول ݙکھینے سے۔ اوں آکھیا گودا ڄلدے سے تاں ایں یامے تے ڄلسوں، نویں گݙی نہیں سے چھکنے۔ چلو میں آکھیا گودا ڈن کر۔ اساں گودا اپݨے یامے کوں چیک کیتے، میݙے والا یامے دی تہاکوں پتہ لائٹ ہی اکثر کوئی نہیں ہونی۔ تساں سپورٹ کرینے نا، ہونڈا سیوک گھنوں۔ رات تھی ڳئی، گودا میں رات دا ٻاہر نکتھاں تے کزن میݙا آ ڳئی۔ میں آکھیا کزن ڳالھ سݨ، گودا میکوں اگر بوتل پلاویں تاں پچھے میں تیݙے نال ڄلداں، دکان نال ہی گودا۔ اوں آکھیا چلو یار میں بوتل پلینا۔ تہاکوں پتہ ہے جیڑھے اسلام آباد ہون نا، انہیں کولوں پیسہ ٻہوں زیادہ ہون۔ اے ٹھیکیدار دا بھرا وی گودا، انہیں کولوں ٻہوں پیسہ ہونی۔ اے جݙݨ وی آوے نا، میݙی فل خدمت کرینی۔ میں اینکوں آہداں پیزا کھوا، پیزا کھوینی۔ گودا اساں دکان تے ڳئے سے، اوں آکھیا کیڑھی بوتل پیسیں؟ گودا میں آکھیا کوک پلا ݙے، ٹینشن نہ گھن۔ چلو اوں آکھیا گودا کوک چینے پیسے۔ اساں گودا کوک چاتی ہے ٻاہروں، بوتل شوتل پی کے ولا میں آکھیا ڄلدے پیسے گودا گھر دو، گھر ڄلدے سے کوئی ماحول ٻیا وی ݙکھینے سے۔ تہاکوں پتہ ٻہوں رات دا 10 the time ہے نا، وت اساں بوتل شوتل پیتی ہے نا، وت چس آ ڳئی، گودا پوزا بݨ ڳئی میݙا۔ میں تہاکوں پتہ نا بوتل دے بغیر نا میں زندہ ہی نہیں رہنا ہک منٹ وی۔ جتلے تک میں بوتل نہ پیواں نا، میکوں چس ہی نہیں آنی۔ گودا جلے میں بوتل پیواں نا، ݙنڈے پنج تھی وینا۔ گودا اساں بوتل پی کے گھر واپسی آ۔